Sarayeva, Botswana, Gaborone, Braziliya, Breziliya, Brunei, Bandarcik, Burkina Faso, Ouagadougou, Burundi, Bujumbura, Bhutan, Vanuatu, Villa, Vatikan, Vatikan, Buyuk Britaniya. London. 2 ساعت دولت پایتخت را در دوامی 2 روز از خود کردم. در یک دقیقه 8 ورق یعنی 2000 کلمه رو خواندم چون که عرب‌ها بنیاد بیدادگر بودن و از همین سبب در فاصله مثلا 10 دقیقه شعر مثلا با زبان روسی ازبر کرد و عجیب بود که در میان همه اونهایی که مثلا شعر از گفتن کاملا بی خطا گفت و غزل دوم باشد 12 مصرع از یاد کرده. در 10 دقیقه بله. Бельгия, Брюссель, Бенин, Порто-Ново, Болгария, София, Боливия, Ла-Пас, Босния и Герцеговина, Сараево, Ботсвана, Габороне, Бразилия. 10 دقیقه داده میشد تا اینکه 100 کلمه رو از خود کنند یا 100 شماره رو از خود کنند یا اینکه یک غزل رو از خود کنند. بودن نفرانی که در 10 دقیقه 2 غزل از خود کردند. و در این حالت ما تیز خسته میشویم و چون که مایه سر ما نه اونقدر تیز تحلیل کرده میتونیم. 10 دقیقه وقت گذاشته میشه برای نفرانی که کلمه از خود میکنند، برای نفرانی که شماره از خود میکنند، برای نفرانی که شعر از خود میکنند، برای نفرانی که کلمه های خارجی از خود میکنند 10 دقیقه داده میشود. برای اون نفرانی که کتاب های بدیعی میخوانند 10 دقیقه شما وارد میشوید. فهمید؟ پس از 10 دقیقه موضوع شما چینده گرفته میشود و شما مستقلانه خودتون باید نویسید. 1 2 3 وقت رفت. Sarayeva, Botswana, Gaborone, Braziliya, Breziliya, Brunei, Bandarcik, Burkina Faso, Burundi, Ouagadougou, Bhutan, Vanuatu, Villa, Vatikan, Vatikan, Buyuk Britaniya, London, Vengriya, Budapest, Venezuela, Caracas, Vazovstimor, Dili, Vietnam, Hanoi, Gabon, Libreville, Gaiti, Port-au-Prince, Mauritania, Nouakchott, Madagaskar, Antananarivo, Makedoniya, Skopje, Malawi, Lilongwe, Malayziya, Kuala Lumpur, Mali, Bamako, Maldivi, Mali, Malta, Valletta, Marokko, Rabat, Marshall Ostrova, Matsuro, Meksika, Mexico, Mikroneziya, Haliki. Mozambik. Kdo tam pustí? Tak. Jakarta, Zimbabwe, Harare, Slovakia, Bratislava, Senegal, Dakar. من در سال می باشم 2 ساعت دولت پایتخت را در دوامی 2 روز از خود کردم. کجا تحصیل میکنید؟ در مکتبی 20. شما مرکز زکوات میخونید یا نمی؟ من تمام کردم. در این زمان باشد در یک دقیقه 8 ورق یعنی 2000 کلمه رو خواندم و همش رو با بنیاد خوب نقل کرده دادم و همچنین در زکوات ماه پنجم رو تمام کردم یعنی به درجه ششم قدم مانده ایستادم. خب اگر در یک دقیقه شما 2000 کلمه رو 8 صحیفه رو بخونید بگیرید اگر به سلامتیتون میگن ضرر نمیرسه؟ نه این ضرر ندارد بلکه این فایده دارد اصلا برای مغز سری آدم بنیاد فایده کلان دارد یعنی برای انکشافی مغز سری آدم این منفعت ناک می باشد. سرتون درد نمیکنه؟ مانده نمیشه؟ نه. اوجی حرکت های ضد خلافت در اینجا به همین یک چند شورش ها داخل می شود. از آن جمله شورشی مقننه با نام سفید جامگان، همچنین شورشی رافع ابن لیث که سال 1800 در بر میگرد، شورشی سیستان در شورشی حمزه در سیستان یکی از مملکت های ناآرامی همین دوره به حساب می رفت. عموما در این دوره شورش ها بنیاد زیاد بودند چون که عرب ها بنیاد بیدادگر بودند و از همین سبب آنها هیچگاه به اهالی محلی رحم نمیکردند و خراج و اندازهای زیاد رو میگرفتند که این به ضرری تاجیکان یعنی تاجیکانی همون دوره رو در بر میگرفت. 1 سال شد که مرکز زکوات رو من ختم کردم و 6 ماه کورس مرکز زکوات رو ختم کردم و 2 ماه دیگر کورس سخنوری رو باز خوانده تمام کردم. امروز ما در چاره‌بینی زودخوانی و خاطر قابلیت های گوناگون زکواتچیان نشان داده شد و در اینجا من از نامیناسیون از یاد کردن شعر برآمد کردم و غزلی که من امروز از یاد کردم از مولانا رومی بود. در چند دقیقه از یاد کردید؟ در 10 دقیقه امروز ما غزل رو از یک غزل 14 مصرع و غزل دوم باشد 12 مصرع از یاد کردم. در 10 دقیقه 2 غزل. بله. من امروز خیلی از آن خوشحال بودم که در بخش اول که بیشتر به دایره خواننده های خودسال بود
بسیار فعال بودند در نوشتن و ازبر کردن رقم‌ها، در نوشتن و ازبر کردن اشعار. مثلا از طرف هیئت حکمات شعر داده می شود برای چند دقیقه. واقعا یک عجیب است که در مثلا فرصت کوتاه نفره بودن که حتی با زبان روسی شعر رو مثلا کاملا و بی خطا ازبر کردن. من گمان میکنم که این دایر شدن چون این آزمون‌ها پیش از همه به منفعت مخصوصا نسل نوروز است، به منفعت اون که اینها شخصیت‌های به کمال میرسند که صاحب معرفت هستند. این ازبر کردن مطالب مختلف تنها محدود به خواننده کتاب‌های بدی نیست. مثلا اثرهای علمی است، اصطلاحات است، مفهوم‌ها است. وقتی مثلا کلمه‌های در چند دقیقه مکتب بچه‌ها ازبر میکنن، در ذهنشون بگیرن و اون مطابق فهرست می‌نویسن، این خیلی مهم است. یعنی برای مستحکم شدن خزینه لغوی آنها مساعدت می‌کنه و در برابر اینها از هر جهت خواننده میتونن که هم نطقشان تکمیل یابد، هم نطق خطی و هم نطق شفاهی. واقعا من ببینید که چقدر امروز شماره زیادی خواننده ها هست که حتی مثلا از که زمانی مهلت مقرر شده آزمون گذشته باشن که اینها انتظار هستن می‌نویسن و آماده هستن که باز پاسخ بدن، باز مثلا این تدبیر مهم است. من امیدوار هستم چون که ما با مسئولین مرکز آموزشی ذکاوت هم صحبت کنیم، این آزمون به طور دائمی در همکاری با کتابخانه دانشگاه دولت خوزستان برگزار میشود و ما امیدوار هستیم که در دوره‌های بعدی دایره وسیع اشتراکشون باز هم بیشتر بگردد و از دایره کتابخانه دانشگاه با کتابخانه ولایتی و کتابخانه‌های بلند پرواز بکنند. استادگان حادثه بود که همین روز شما سخت پایین کردستان شما در اندیشه بود. واقعا مثلا اینجا چند لحظه بود نفری بود که مثلا یک نفر سه نفر داوطلب بودن برای در فرصت کوتاه و خطا گفتن پایتخت کشورهای دنیا که مثلا هر سهشان بود. بعد برای من خیلی جالب بود که یک نفر خواننده و اشمت موسو در فاصله مثلا 10 دقیقه شعر مثلا با زبان روسی ازبر کرد و عجیب بود که در میان همه اونها که مثلا شعر از گفتن کاملا بی خطا گفت، یعنی هیچ خطاگیری نداشت. و در برابر این در یک نوبت بود همون این خواننده جوان، در خواننده فعال در چند بخش اشتراک کرد، هم مهارت خودش در آموزش شعر ازبر کرد، تجربه کرد و هم در گفتن مثلا کشورهای پایتخت کشورها، یعنی هم دانش‌های جغرافی و نشون می‌دهد، هم زبان دانش و هم چیزهای دیگر. البته بسیار خوب است که امروز از همین خواننده‌ها بهترین نکته این بود که مسئولین هم مثلا مسئولین مرکز آموزشی ذکاوت هم برای همه این فعال‌ها بهترین تحفه کتاب تحفه کردن. این خیلی در خاطرشون مونده. من امیدوار هستم در خاطرشون همیشه میمونن. من احمد خورشیدخان خواننده صنف 2B شهر خوجند مکتب 5 من امروز در آزمون کتاب خواندم و نقل کردم و دولت و پایتخت ها رو گفتم، دولت رو گفتم. دولت و پایتخت از یاد کرده چی؟ 2 ساعت دولت و پایتخت رو از یاد کرده ام. چند فرصت چقدر وقت از یاد کرده شما 2 ساعت دولت؟ من اینها رو در 1 ماه بوینوس آیرس، ارمنی، یریوان، افغانستان، کابل، باگانسکی острова Nassau, Bangladesh, Dhaka, Barbados, Bridgetown, Bahrain, Manama, Paris, Belmopan, Belarus, Minsk, Belgiya, Brussel, Benin, Porto-Novo, Bulgaria, Sofia, Bolivia, La Paz, Bosnia и Герцеговина, Саравия, Ботсвана, Габорония, Бразилия, Бруней, Бандар, Сери, Бейгван, Буркина Фасо, Уагадугу. بهرینیسا هاشیمова روی صحنه 4000 کلمه در 1 دقیقه 4000 کلمه. اولین آزمون مرکز مشاورتی ذکاوت دایر گردید. در این آزمون نامیناسیاهای خواندن کلمه، یعنی کتاب خواندن، یعنی بسیار کتاب خواندن، شماره به خاطر گرفتن، کلمه به خاطر گرفتن، شعر از خود کردن، کلمه های خارجی رو به خاطر گرفتن، از روی همین نامیناسیاها آزمون شده گذشت. در چقدر وقت
مثلا با خاطر گفتن کلمه ها شعر ایجاد کردن در فرصت کوتاه ҳамагӣ барои донишҷӯён 10 дақиқа дода мешуд то ин ки 100 калимаро аз худ кунанд ё 100 шумораро аз худ кунанд ё ин ки як ғазалро аз худ кунанд. Буданд нафароне ки дар 10 дақиқа 2 ғазал аз худ карданд, яъне тавассути методҳои махсуси худи ҳамин заковат аз худ карданд. Ва мақсад аз доир кардани ин озмун он буд ки аввал якум ба худи ҳамин хонандаҳо, яъне хонандаҳои маркази заковат як ҳавасмандӣ шавад, яъне онҳо дониши худро як бор санҷанд байни ҳамдигар. Ва дуюм онҳо бо ҳамдигар шинос шаванд, чун инҳо ҳама дар ҳар гурӯҳҳои алоҳида мехонанд ва ба ҳам омада бо ҳамдигар суҳбат, яъне ин ба ҳам омадан ҳам барои онҳо хеле муфид хоҳад буд. Ва сеюм албатта боло бурдани савияи дониши ҳар яки ҳамин хонандаҳо ки дар оянда онҳо бояд бештар хонанд ва ҷойҳои намоёнро барои ишғол кардан кӯшиш кунанд. Ташкилкунандагони озмуни хотири қавӣ ва зудхонӣ ин факултети психология ва таҳсилоти мактабӣ, китобхонаи донишгоҳи давлатии Хуҷанд ва маркази машварати психология ва рушди қобилиятҳои маърифатӣ заковат мебошад. Мақсади асосии мо имрӯз ташаккул додани равандҳои маърифатии ҷавонон ва бедор намудани шавқи китобхонӣ дар байни онҳо мебошад. Ва имрӯз дар озмуни мо 6 номинатсия ҳам барои кӯдакон, ҳам барои калонсолон ташкил карда шуд. Якум номинатсия аст ба хотир гирифтани шумора, дар давоми 10 дақиқа 100 шумори дуадада ба хотир мегирифтанд. Баъд 100 калима, ин ҳам дар давоми 10 дақиқа. Баъд аз худ кардани шеър ё ғазалҳо, аз худ кардани калимаҳои хориҷӣ, хондани китобҳои бадеӣ ва хондани китобҳои соҳавӣ буд. Ки дар ин озмуни мо дар байни кӯдакон зиёда аз 60-70 нафар иштирок карданд, байни калонсолон бошад агар зиёда аз 100 нафар дар ин 6 номинатсия имрӯз иштирок доштанд ва бисёр натиҷаҳои дилхоҳро ба даст оварданд, ки ин натиҷаҳо ин як методҳои замонавӣ мебошад, ки барои баланд бардоштани завқи ҷавонон барои китобхонӣ ва барои методҳо барои рушд додани қобилиятҳои маърифатӣ ба ҳисоб меравад. یک سوال 2000-3000 کلمه رو در یک دقیقه به خاطر گرفتن با معنی سر یگان ضرر ندارد بسازم؟ ҳангоми хондани китоб, тез хондани китоб на он қадар зарар мерасонад, умуман қариб зарар намерасонад. Барои чӣ? Чунки тамоми диққати инсон ба як объект равона карда мешавад. Дар ин ҳолат зарар намерасонад. Вақте ки мо агар суст мехонем, диққати мо ба ҳар тарафҳо равона карда мешавад ва дар ҳамин ҳолат мо тез хаста мешавем ва чунки майни сари мо на он қадар тез таҳлил карда метавонад.